الرحمن الرحيم ان فيصل يا اصحابتي ساد امان مسلمين تا هلكن وا هويغا عبد العزيز ان موقالك هور ان كغا سو دوبيناي وحان كو عدسناي عبد العزيز سيدي اسبيتال لوو غين لها عبد العزيز وحان غيناي اسبيتالكا وين غاريسا ريفيرال هوسبيتال وحا لو دراي ان ار ام ان كمبيوتر لا سارو مدخيس مسخخيس وحان لو شيغاي اني وخبا قبينا marka waxay noo gudbiyeen isbitaalka weyn ee Kenyatta saakay aabihiisa baadi uu ku maqnaa shalay yimid saakay baan ku celinay isbitaalkii in warqadi waxayna soo siyeen Nairobi aan ku aadin lahayn in gabar waxa jirta Kenyanka kale u dhalatay oo ku takhasustay dhinaca neerfaha oo telefoonkeeda ay soo siyeen Abubakar aabihi hooyaday iyo hooyadii wiilkan dhalay in waxaan u dhiibeynaa Abubakar lacagtan ugu wareejiya Aabo Maxamuud awal oo wiilkiisa markii lacagtan ay walaalaha Soomaaliyeed u soo dirayeen oo la soo aruurinayo maqnaa haddeertaana aabaha wuu yimid lacagtan Abubakar waa 510,000 dollar markii la dhahana waa 5,000 dollar waaye aabahanu waxba war kama haynin arrintaas haddeertaana uu imaaday ku wareeji بسم الله الرحمن الرحيم السلام عليكم ورحمة الله وبركاته وأبو بكر محمد قبت أن أتعلم هاي أن فيديو أن يصور ضمني وأتكبر أسين ولكن عبد العزيز ويل خير أو دعي فشان يتوصن عيتها وحنوك أو هاي أتكبر هايسين كير كان يوكو حرم معلوم والبا ما شاء الله أصحابتو أنت نوصو قرمتي أن فيصل قراتي أت بضم مع صمت الولل أن هلقا معكو أركيسين ديه الله وصو داقي ولكن ويل كان عبد العزيز أبيس هويس زمزمنا وين أتاقنين لعك تعركيسين ولعك الشام بخلو كن طبعاً كنا شلن يبخل شن أغوني علاش لعك عرض أكون دولار وبخل كنا شلن لعكينا عند حساب تفيرسين وكو لوا سدح أفر شن طبعاً عرض هاي من بخل كنا شلن بخل كنا شلن وكون دولار انت وطبعاً كنا شلن يبخل شلن أغوني waa $100 iyo $1 suugee macal lacagta la suugee waxay noqonay 500,000 $100,000 oo shilin iyo $100,000 insha Allah lacagta aad wax ku wareejinaynaa Abd Cabdi Abis aad lacagta naga doon insha Allah lacagta waxay ka imaatay walaalaha muslimiinta meel oo joogan waxaan loo soo marsiiyay xagga walaalkan Faisal Karate aad buu u mahadsanay inta deeq baan soo bixisay meesha aan ka bixisay ilaahay aan buuxiyo aan muraad baa leedihiin muraadkiin allah ha niisaalo aan kolleyto ka soo qaadka ilaahay baa leh qof walba wax ma bixiya qalbiga gacanta wax ma bixisay qalbiga wax bixiya qalbigaad ku soo deeqdeen deeqdan walaalkiina u soo dhiibteen waad ku mahadsantihiin ilaahay hani barkiyo aabahana waa kalaad arkisiin lacagtana soo ku wareejina adaa bilaay tawfiiq assalaamu calaykum waraxmatullahi wabarakaatu arrinta waa cagriilad arrinta waa muslimiinta waa maartay waa nagu mahadcelinaya way ku mahadsan yihiin meesha joogaanba waxaan waxa badan oo aan soo maray saddex jir asal lagu dhacay meelo badan waan la tagay haddii tabartiida iska gaabatay asoo iska xiran oo meesha iska rafaasan u baa ay isoo martay gabadhaas ay isoo dhaqaajay muslimiinta ila hoosishay wariyaasha ila hoosishay walaalaha muslimiinta ilaa dalkii dibadda uu jiro dhan ba ila hoosishay alxamdulillah rabbil caalamiin waxa ma tii aniga kareetan qoray intee gurnay ma joogin aniga marka qalqalaha loo galay waan ku farxay muslimiinta waxay soo fartay iyo walaashii waxay qabatay waan ku farxay inta islaam xidba haddana waad ku maasantiin dadaalkiina wuu socdaa weli hadda waan ku sii dhex jirnaa alxamdulillah rabbil caalamiin saaki qitaalkaan geynay hortiina mar baa la geeyay inta aniga xaawida iska waanay ku riday goolkaan kula jiray markaan imaadeen waxa la yidhi wiil saas la yeelay haddana xaggu mar hadda isbitaalkaan ku noqonaynaa ka warqab saaka anigu door aan isbitaalka tagnay markaan tagnay wiilkii la fiiri waxa la yidhi kumitir koore madaxiisa uu fiican yahay hadda kadibna waxaan lahay Nairobi aad u qaadaysiin marka muslimiinti waxaan u marnay wadanka leeyahay maaragtay muslimiinti muraadu wax la saalo intii i caawisay walaalahay ahay wiilkii intuu tabar umaynayn dunida ma aha oo ma aha karmay lahayn markii aadan buu ahaa walaalahay meel kasta oo joogaan ba oo ma helayaan oo ma aqaanaan ilaahay u baahan sidii ay rabaan walba sidii oo sanad ilaahay inta walaalahay arrintan soo maartay ama jiraankayga ama walaalahay oo iidan arrintan ka lidaamootay oo wasanka ugu dhisayna waxaan ilaahay uga baryaa siday doonaan ayagana iyo haysi faysalna oo u dhaafina marka alhamdulillah alcaalamiin hadii ilaahay sidaa qorxin nool ba murad kuriya
أفضح من دعية على الله ودعي سيئة يونية أحلى دعية برك أنت وأنك دعينا إن شاء الله وتعالى على بالله التوفيق والسلام عليكم ورحمة الله وبركاته. الله يني بركة الله يني بركة الله يني بركة أنا الله يعافي عنه إن شاء الله وأنا أصل دعيني نعرف إن يلفه عن دعيني نا سيد قال لي جد يرك نيروب الله ولكن يا توسط ولا كريفار الله قري كمبيوتر كده نعم ساعة بكل صارك والله قال إن جارس الله كمكرين داوين كان مصر لو جارس الله ودري وحنا درأ دي ساعة داوين كان مصر أقترت أنا زوجهم إذا لا يرشقينا أردت الدور ديني إلا حلوك بأردت نوقعتي الحمد لله داخل نسوق عليه هذا وحنجي على هويجان جوده سينا أوق أسبوع عن جوده سينا أوقانه نيروبي كل نيروبي قرش كذا ما يرو وحلا صوت ده كينات هسبتال رزان كسب بحنا كل ما الناس سعسين دنا فيصل برا أربع أو مسنتها إلى خبرك هذا مع الرك هذا يدمان إن داخل نسوق إن شاء الله ويش كان نسوان وعاف ماذا إن شاء الله الدعاء نوثق الماء إن ولا لا هو ما هتنتهين سيرة قدام قتان ولكن عبد عسيس أو دادي سوشيني تبنجرة أو عدوق عن ستان إن الحرق أو غفرتان هكذا لنا إن هدرتان وحصادرتان العك أو نسمليان أه إن أنا دقنت طبعا شنكون أو دولار يا بقول وحرجينا إن إلى إيو عثمان كيس إنت لقيه لا إيو إن أرنتنا لود الدونتان ماشى كسب بإحسان وح بركة الله هيني قليه عرورت الله هيني بركة يو إن جريه إن جريه قريصة دين الإسلام كا لقوا برتا هينك قد يقام لا وحينك قبر يهنا إني المهينة ماشى رجع شهين وإله إني جارسيه وعايز سد عرورتي نقرع دعسي سقط القتال وحنا هيدات صومالية شرف بين النات هي إن مكفى عن الصومالي اللي مدن سكون حريصنا وأول برجع شهين الله إني سيو حاجة نقص عندنا وحينك تصل دنا كريتري أباها وقريها كهاي ما أنت إنه سوق جاي هاد وأنتوا بمن أصور الجيو وحنا هنا إسكت لقولها كريتر عن كاتجانة وحنا رجينا واحد بركة إنه إلهي وقتي دنا العتر ويل كانوا وبوكسون دنا إلا هي أنتوا كبوكسنا هنا دنا لسي ولد دنا كان جزاكم الله خير كان وكريتري وحنا عارفين جاي كسمي سنتهاي خاص وحوى تيردي جاري إن هرق وبطوبة يا برتاس أو هوست جاري سو كلام على هجاجية قريه وكم أغنى أباها وكنا وكم أغنى مدة توم بريئة إلا أي مركع سكان سجيني أباها لا أنتي سويل كلامه وضوء كروونا على رايا مركو حان أنا أبيه صدوع على راو قدر حتى يسكرعه وأسرع تاعي هو مسؤول ويسكفي عن تهاي ساسا أسجيني قريه وقواسا ولكن كم أغنى المهم كبيرة وأنا ما هتسنتهين ولا كفي دين الصغر ومقن مركو إماري فرحدي سانك الصبح مركو إماري بعد إيه رأسه أينه يا أول إماري وحلو أينه عد شماله وحلو أيه فرحد درت هذا وحنرجعنا إن أنا أسي ودي دونتين إن شاء الله بالكريم أنا أبي أنا دوب حمانتا سيدنا مشكت توم بركض بقارب صلاة تروين كلو دونا ملا خاركود أو دوين أو مسلسلة أنا لقيا إنه نبر جارو وتوم بركسي بكبر إنه مقنال كراتين لقيا حندو مجال جارس كسر ولا بت أنا كل نفس كيم قريه وانت جسنا حافظ أنا كرر كنا نشوفه أنا كراتين استخدمته حال لقيه للعب لو كنوش والله واتن دول كراتين إنه توم بري دكان توم بري وحكومة قناعي إنه كراتين كهلا لو واتن دولار والله عقل لو كنوش للعكينة ما أنت مركب أي جاري أنت سو نوع أو أنت سو ملين أنك سو بحنا فكين ويا له وبرضه ما سمع ما أنت أنت ركب على أكيسين إن هو جاري قد كان ويا توم بركض بركض سكان لا عقل لا وطن دول ما شاء الله أربع أم سنتين قرب بانون نقطتين وأنا قرب استقتين إذا كان إلهنا قرب استقوا إلهنا بركيو ده إن سو بحس ما شاء الله كسر بحسين إن كبر الله السلام عليكم ورحمة الله وبركاته.